مجھے تم سے اور پھر کال منقطع ہو جائے، میں تجھے چھوڑ کر چلا جاؤں، سایہ دیوار سے جدا ہو جائے، میں تجھے چھوڑ کر چلا جاؤں، سایہ دیوار سے جدا ہو جائے، دل بھی کیسا درخت ہے حافی جو تیری یاد سے ہرا ہو جائے، دل محبت میں مبتلا ہو جائے جو ابھی تک نہ ہو سکا ہو۔ کیسے اس نے یہ سب کچھ مجھ سے چھپ کر بدلا، کیسے اس نے یہ سب کچھ مجھ سے چھپ کر بدلا، چہرہ بدلا، رستہ بدلا، بعد میں گھر بدلا۔ میں اس کے بارے میں یہ کہتا تھا لوگوں سے، میرا نام بدل دینا وہ شخص اگر بدلا۔ وہ بھی خوش تھا اس نے دل دے کر دل مانگا ہے، وہ بھی خوش تھا اس نے دل دے کر دل مانگا ہے، میں بھی خوش ہوں میں نے پتھر سے پتھر بدلا۔ میں نے کہا کیا میری خاطر خود کو بدلو گے، اور پھر اس نے نظریں بدلی اور نمبر بدلا۔ اور وہ کہہ رہے ہیں کہ میں زندگی میں آج پہلی بار گھر نہیں گیا، میں زندگی میں آج پہلی بار گھر نہیں گیا، مگر تمام رات دل سے ماں کا ڈر نہیں گیا۔ میرے بس میں نہیں ورنہ قدرت کا لکھا ہوا کاٹتا، تیرے حصے میں آئے برے دن کوئی دوسرا کاٹتا، لاریوں سے زیادہ بہاؤ تھا تیرے ہر ایک لفظ میں اشارہ نہیں کاٹ سکتا تیری بات کیا کاٹتا۔ لاریوں سے زیادہ بہاؤ تھا تیرے ہر ایک لفظ میں اشارہ نہیں کاٹ سکتا تیری بات کیا کاٹتا۔ میں نے بھی زندگی اور شب ہجر کاٹی ہے سب کی طرح، ویسے بہتر تو یہ تھا کہ میں کم سے کم کچھ نیا کاٹتا۔ کیا شعر ہے، واہ واہ واہ۔ میں نے بھی زندگی اور شب ہجر کاٹی ہے سب کی طرح، ویسے بہتر تو یہ تھا کہ میں کم سے کم کچھ نیا کاٹتا۔ تیرے ہوتے ہوئے موم بتی بجھائی کسی اور نے، تیرے ہوتے ہوئے موم بتی بجھائی کسی اور نے، کیا خوشی رہ گئی تھی جنم دن کی میں کیک کیا کاٹتا۔ تیرے ہوتے ہوئے موم بتی بجھائی کسی اور نے، کیا خوشی رہ گئی تھی جنم دن کی میں کیک کیا کاٹتا۔ کوئی بھی تو نہیں جو میرے بھوکے رہنے پہ ناراض ہو، جیل میں تیری تصویر ہوتی تو ہنس کر سزا کاٹتا۔ میرے زخم نہیں کون ہوں کیا ہوں کب کی ہوں، ایک تیری کب ہوں سب کی ہوں، مجھے تاب نہیں ہے چھاؤں کی، میں کوئل ہوں صحراؤں کی، ایک دلدل ہے تیری یادوں کی، میرے پیر اکھڑتے جاتے ہیں، میرے زخم نہیں بھرتے یارو، میرے ناخن بڑھتے جاتے ہیں۔ میں کس پنجرے کی چڑیا تھی، میں کس بچے کی گڑیا تھی، مجھے کھیلنے والے کہاں گئے، مجھے چومنے والے کہاں گئے، میرے جھمکے گروی مت رکھنا، میرے کنگن توڑ نہ دینا، میں بنجر ہوتی جاتی ہوں کہیں دریا موڑ نہ دینا، کبھی ملنا اس پر سوچیں گے، میرے زخم نہیں بھرتے یار۔ ملاحوں کا دھیان بٹا کر دریا چوری کر لینا ہے، قطرہ قطرہ کر کے میں نے سارا چوری کر لینا ہے، تم اس کو مجبور کیے رکھنا باتیں کرتے رہنے پر، تم اس کو مجبور کیے رکھنا باتیں کرتے رہنے پر، اتنی دیر میں نے اس کا لہجہ چوری کر لیا۔ کیا بات ہے، واہ واہ کیا بات ہے بے لحاظ کچھ ایسا کہ آنکھ لگتے ہی وہ سر کے نیچے سے بازو نکال لیتا ہے، کوئی گلی تیرے مفرور دو جہاں کی طرف، کوئی گلی تیرے مفرور دو جہاں کی طرف نہیں نکلتی مگر تو نکال لیتا ہے، کوئی گلی تیرے مفرور دو جہاں کی طرف نہیں نکلتی مگر تو نکال لیتا ہے، خدا بچائے وہ قزاق شہر میں آیا، قزاق جن کو نہیں پتا وہ لٹیرا سے، خدا بچائے وہ قزاق شہر میں آیا، ہو جیب خالی تو آنسو نکال لیتا ہے، خدا بچائے وہ قزاق شہر میں آیا، ہو جیب خالی تو آنسو نکال لیتا ہے،
वो जेब खाली तो आंसू निकाल लेता। आखिरी शेर, अगर कभी उसे जंगल में शाम हो जाए, अगर कभी उसे जंगल में शाम हो जाए तो अपनी जेब से जुगनू निकाल ले। मेरी आंख से तेरा गम छलक तो नहीं गया, मेरी आंख से तेरा गम छलक तो नहीं गया, तुझे ढूंढ कर कहीं मैं भटक तो नहीं गया। मेरी आंख से तेरा गम छलक तो नहीं गया, तुझे ढूंढ कर कहीं मैं भटक तो नहीं गया। ये जो इतने प्यार से देखता है तू आजकल, मेरे दोस्त तू कहीं मुझसे थक तो नहीं गया। ये जो इतने प्यार से देखता है तू आजकल, मेरे दोस्त तू कहीं मुझसे थक तो नहीं गया। तेरी बद्दुआ का असर हुआ भी तो फायदा, मेरे मांद पड़ने से तू चमक तो नहीं गया। बड़ा पुरफरेब है शहदो शीर का जायका, बड़ा पुरफरेब है शहदो शीर का जायका, मगर इन लबों से तेरा नमक तो नहीं गया। बड़ा पुरफरेब है शहदो शीर का जायका, मगर इन लबों से तेरा नमक तो नहीं गया। शेर है कि तेरे जिस्म से मेरी गुफ्तगू रही रात भर, तेरे जिस्म से मेरी गुफ्तगू रही रात भर, कहीं मैं नशे में ज्यादा वक्त तो नहीं गया। तेरे जिस्म से मेरी गुफ्तगू रही रात भर, मैं कहीं नशे में ज्यादा वक्त तो नहीं गया। तेरी बद्दुआ का असर हुआ भी तो फायदा, मेरे मान पड़ने से तू चमक। दोस्त तुझे टूटे दिल कम कीमत पर लेना पड़ते हैं, इससे बेहतर था तो इश्क का कारोबार नहीं करता। रफ्ता रफ्ता मुझे उसकी कमजोरियों का पता लग रहा था, इसलिए भी उसे छोड़कर दूर जाना बुरा लग रहा था। मैं फूल हूँ तो फिर तेरे बालों में क्यों नहीं, तू तीर है तो मेरे कलेजे के पार हो। दिन रात बह रही है तवक्कुफ किए बगैर, जैसे ये आंख आंख न हो आबशार हो। दिन रात बह रही है तवक्कुफ किए बगैर, जैसे ये आंख आंख न हो आबशार हो। एक आस्तीन चढ़ाने की आदत को छोड़कर हाफी तुम आदमी तो बहुत शानदार। वो धूप भी नहीं थी वाह और छा गई, वाह हम अब्र भी नहीं थे और छट गए। बहुत अच्छे, वाह। वो धूप भी नहीं थी और छा गई, हम अब्र भी नहीं थे और छट गए। तुझे पता है तेरे बाद क्या हुआ, दरख्त बुझ गए चिराग कट गए। बहुत अच्छा है। तुझे पता है तेरे बाद क्या हुआ, दरख्त बुझ गए चिराग कट गए। झिझक रहे थे रोशनी में और फिर दिए को फूंक मार के लिपट गए। वाह। धूप पड़े उस पर तो तुम बादल बन जाना, अब वो मिलने आए तो उसको घर ठहराना। तुमको दूर से देखते देखते गुजर रही है, मर जाना पर किसी गरीब के काम ना। क्या किस तरह का बहुत शुक्रिया ताल्लुक है आपका मेरे साथ, मुझे ही छोड़ के जाने का मशवरा मेरे साथ। वाह। वो झांकता नहीं खिड़की से दिन निकलता है,